سىلەرگە سالام. بۈگۈن مەن شۇنداق بىر تەلەيلىك، ئايىقىم ھەممە يەر شۇنداق بىر نەگە بارسام چىقىپ بىر ئەھمىيەتلىك بىر پائالىيەتكە ئۇچرايمەن. دولقۇن بىلەن مەن سىرتتىن، چۈنكى مەن يولدىشىم ئاۋسترالىيەدىن مۇشۇ ئۇيغۇر جامائىتىنىڭ ئانچە مۇنچە ئىشىنى قىلىدۇ، مەن ئەمدى ئۇنىڭ يۈگۈر يېتىم ئىشلىرىنى قىلىمەن. شۇ ۋاقىتتا شۇ بەزى بىر ئىشلار ئارقىلىق مەن ئالاقىلىشىپ، شۇ ئارقىلىق شۇنداق تونۇشقان. كېيىن 2008 ئاۋسترالىيەگە كەلگەندە تېخىمۇ كۆرۈشۈپ، مۇناسىۋىتىمىز يېقىن بولدى. ئەمدى دولقۇن بىزدىن چوڭ. لېكىن شۇنداقتىمۇ ئەمدى دولقۇننى مەن ئۆزۈمنىڭ قەلبىدىكى بىر مىللىي رەھبەر دەپ تونۇيمەن. چۈنكى ئۇيغۇر ئىشىنى، ئۇيغۇر داۋاسىنى قىلىش ئۇنداق ئاسان ئەمەس. مەنمۇ شۇنداق بىر ئۇيغۇر داۋاچىسىنىڭكى پەرزەنتى، دادام قېنىمىزدا بارمۇ ئۇقمايمەن. لېكىن ئەمدى شۇنداق بىر ۋەسىيەتنى قالدۇرغان. دادام ئاۋسترالىيەگە كەلگەندە، «بالام، مەن ھايات ۋاقتىمدا ۋەتەننىڭ ئازادلىقىنى كۆرەلمەيمەن» دېگەندىكىن ئەپسۇس. ئىنشائاللا، بىز ئۈمىد بار بىلەن ياشايمىز. بۈگۈن مۇشۇنداق بىر ئەھمىيەتلىك سورۇندا بىللە بولغىنىم ئۈچۈن مەن ئۈچۈن بىر پەخىر. ئۇنىڭ ئۈستىگە داھىيلىرىمىز ئەركىن ئەپەندى بىلەن كۆرۈشتۈم. بەك غۇرۇرلاندىم. مەن بەك تەلەيلىككەنمەن دەپ ئويلىدىم ئۆزۈمنى. ماھىرەگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت، مەن چۈشىنىمەن. چۈنكى مەنمۇ بىر تۆت يىل شۇنىڭ ئىشىنى قىلغان، لېكىن مەندە سىزدەك ئۇنداق سەۋر يوق، ئۇنچە جاپاغا چىدىمايمەن. ئەمما لېكىن بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭكى بىر رەھبەرنىڭ خانىمى بولۇش ئۇنداق ئاسان ئەمەس. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. سائىتىم بەك ھاياجانلىنىپ كەتتىم. ئەمما بەك غۇرۇرلاندىم. دېمەك، كىم ئېيتقاندەك، بۇ ئاخىرلىشىش ئەمەس. بۇ دۇنيا جامائىتىنىڭكى ئۇيغۇر داۋاسىنى تونۇغانلىقى، بىزنى تونۇغانلىقى، بىزنى ئېتىراپ قىلغانلىقى دەپ ئويلايمەن. ئىنشائاللا، بۇندىن كېيىنكى ئىشلىرىمىز تېخىمۇ ياخشى بولۇپ كېتىدۇ. ئەمدى ئۆزىمىزدىكى مىللىي ئىپادىمىزنى بىز ئاۋسترالىيە تەرەپ ئېيتىڭلار. ئاۋسترالىيە جامائىتىمۇ سىلەرگە ئوخشاش شۇنچىلىك مېھماندوست، شۇنچىلىك داستىخىنىمىز كەڭ، بارغاندا كۆرسىلەر ئىنشائاللا. پۇرسەت بولسا ئېيتىڭلار. مەن بۇ قېتىم سەپىرىم بەك، بەك كۆڭۈللۈك بولدى. چۈنكى دۇنيادىكى ھەممە جىق يەرلەرگە باردىم. ئۇيغۇرلارنى كۆردۈم، ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى ئۆگەندىم، ئۆزۈم بىلەن سېلىشتۇردۇم. ئۆگىنىدىغان تەرەپ، قايسى تەرەپلەرنى تۈزىتىش كېرەك، بۇ جەھەتتە تەجرىبە ئېلان قىلدىم. سىلەرمۇ بىز تەرەپ كەلسەڭلار، ھەر زامان داستىخىنىمىز كەڭ، قۇچىقىمىز كەڭ. سىلەرنى Welcome to Australia دەيمەن. ماقۇل، رەھمەت.